الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن والاه. اما بعد، برادر از ما سوال کردن که فرق حدیث صحیح و حدیث ضعیف را به ما بیان بکنید. بارک الله فیکم. فرق اول این است که حدیث صحیح حدیث است که باید به این حدیث و گفته های این حدیث عمل کرده شود، اما حدیث ضعیف همون حدیث است که به این عمل کردن جایز نیست، ممکن نیست. حدیث صحیح همون حدیث های است که از رسول اکرم صلی الله علیه و سلم درست و خوب به ما رسیده است، و اما حدیث ضعیف همون حدیثی که از رسول اکرم صلی الله علیه و سلم به ما نادرست رسیده است، یا در سندش مشکلی دارد یا که در متنش. حتی حدیث ضعیف مکذوب هم می شود که به رسول اکرم صلی الله علیه و سلم دروغ نسبت داده شده است. حدیث صحیح یعنی حدیث هایی که حدیث ها و سخن ها و فعل ها و کارهای پیامبر صلی الله علیه و سلم را به ما با راه درست و صحیح نقل شده است. این را حدیث صحیح میگن. اما حدیث صحیح را در علم مصطلح الحدیث میگن که حدیث صحیح 5 شرط دارد. اولها الصحيح وهو ما اتصل اسناده لم يشذ او يعل يرويه عدل ضابط عن مثله معتمد في ضبطه ونقله. در علم مصطلح الحدیث میگن که اولین نمود حدیث این حدیث صحیح هست که 5 شرط دارد. حدیث همان وقت صحیح می شود که این 5 شرط وجود داشته باشد. شرط یکم، سند این حدیث متصل باشد، پیوست باشد، یعنی اون کسها و اون انسانهایی که حدیث را روایت میکنند هر یک انسان از یک دیگریش این حدیث را شنیده باشد. مثلا اگر من حدیث را روایت کنم، من از پدرم، پدرم از بابایش، بابایش از بابایش، اینچنین هر یک کس اینچنین روایت کردگی باشد. به مانند این که امام مالک رحمه الله روایت میکنند عن مالک عن نافع عن ابن عمر عن النبي صلی الله علیه و سلم. امام مالک از نافع از عبدالله ابن عمر، عبدالله ابن عمر از پیامبر صلی الله علیه و سلم، که این بهترین سند است، سند ذهبی است. یعنی هر کس از یک دیگر شنیده باشد و حدیث گوش کرده باشد و دیده باشد. شرط دوم حدیث عدالت راوی. هر یک کسی که حدیث را روایت میکرد باید عادل باشد. عادل یعنی با تقوا باشد، عقیده خوب باشد، از گناه و دروغ دور باشد، از مخالف مروءت کردن، مخالف عرف عادت مردم کردن دور باشد. پس هر کسی که با تقوا باشد، عقیده خوب و درست و صحیح، از گناه دور و دروغگو نباشد و حفظ خوب داشته باشد و مخالف عرف صحیح مردم نباشد، این عادل ثابت میشد. که در این زمان عادل ها بینات کمند، اما حدیث هایی که در بخاری و مسلم آمده است همه این شرط ها را دارد. و شرط سوم حدیث صحیح این ضبط. یعنی هر کسی که حدیث را روایت میکند، حدیث صحیح را حفظ خوب داشته باشد، در قلبش یک حفظ داشته باشد که حدیث را ارلش آمیخته و چلب و نیمکاله روایت نکند، بلکه 100% چخیلی کس همین چنین روایت بکند. و شرط چهارم حدیث صحیح الا یکون حدیث شاذا. یعنی این سه روایت، سه چیز گفتیم: اتصال السند، سندش متصل باشد، ضبط داشته باشد، عدالت داشته باشد، ضبط داشته باشد. اینا همه اش بروات داخلش است. بروات یعنی کسایی که روایت کننده است. اما شرط چهارم به متن حدیث داخلش است: شاذ نباشد. شاذ این معنی هست که یک آدم حدیث را روایت کرده است که مخالفی حدیثی از این قوی تر است. یعنی یک حدیث مخالفی چندین حدیثی صحیحی قوی تر نآید. اگر دیدید که یک حدیث مخالفی 10 حدیث صحیح میاد، این یک حدیث شاذ است، صحیح نیست. شرط پنجمی حدیث معلل نباشد، علت خفی نباشد، علت نداشته باشد، نه در متنش و نه در سندش.
баракаллоҳу фикум. аммо ҳадиси заиф ҳамон ҳадисе ки яке аз ин шартҳои гуфтаамон дар ҳамон ҳадис ба вуҷуд наояд, инро ҳадиси заиф мегӯянд. яъне аз ин шарти панҷгонае ки шарти ҳадиси саҳеҳу ҳасан аст, ки фақат ҳасан, ҳадиси ҳасан забташ каме хафиф бошад, дар забт мушкилӣ дорад, хафифу забти, ин ҳадисро заиф гуфта мешавад. баракаллоҳу фикум. пас китобҳои саҳеҳ ба монанди китоби имом бухорӣ ва муслим китобҳои 100% саҳеҳ ҳастанд. китоби имом бухорӣ 100% саҳеҳ ва китоби имом муслим баъзе аз уламо мегӯянд 2 ё ки 3 аз 1 то 3 ҳадиси заиф дида мешавад ва боқӣ монда 100% саҳеҳ аст. аммо китобҳое ки саҳеҳу заиф омехта асту аксараш саҳеҳ аст, ин сунан ба монанди сунани насоӣ, тирмизӣ, абу давуд, ибни моҷа, доримӣ ё ки муснади имом аҳмад, ки ҳадисҳои заиф ва саҳеҳ дорад, лекин саҳеҳаш аглабаш саҳеҳ аст. аммо китобҳое ки саҳеҳ аст ба монанди бухорӣ ва муслим. пас ҳадиси саҳеҳ ҳамон ҳадисе ки ин гуфтаи ҳадис, он чизе ки дар ин ҳадис омадааст гирифта мешавад, амал карда мешавад, ва аммо ҳадиси заиф ҳамон ҳадисе ки ба вай амал карда намешавад, вайро ба мардум расонида намешавад. баракаллоҳу фикум.